ميكا من التماس. هلا هلا لك خلاص دس خون يا عم بقرا انا سنو بلو بس خون تيس تسوي مصاري ده دي لا ما اعلم شغله كده مرة تانية من داخل أخذ استدرس السلام كده كده اشتغل أنا كمان محمد طلال يعني يوتيوب ما هم تكو بفاسم ماتشي هلو هذا سكو يوتيوب ما كانت تكو بفاسم فاش باش كده هذا خالد انت في الكوركو اللي بسكو يا عم كون زي لامو كون عارف سايق ما هو بلوك شان لك مستف ياه عليك السلام The diffuser has been secured. Your mission is to locate the كنت رح تيجي عامل رانجل لك السيجارة شنو نكون على السيرة سيرنا Located a bomb. Let's see this with a real life. You have located a bomb. Hello. زي خوش كداك انت بجان باشا قاح كداك او اني ها سوكاني اني خويا بي لعيبه كاوكي ناوكي لثلاثه بون سوك سوك بس بس دستوني كي زي اومو بوش اش دام في البيت يا معمود او بوش اش ممكن اش مني او راند ديك ديك جمو ما في سوي لروي ساك باب الاخبار لو استكى يا جوا دا وطاري ديوين تويتش مدفكر كيرمان No problem. أنا أظن جميع اللي قد معك هنا كم. جميع شيء كعمالي ما تخلص.
Protect the bombs. Around the home of my cousin, I got them. Love it, Zondo. Zone, you will be detected by hostiles. Bro, this guy's Russia. Don't move on, they will cry. I'm sure I'm okay. Zamni di. Hala. Sarafatna. Koy o da signiye bak Kur'an oku ki ne ödesi dedik amın. Ustas kaka. One friendly remaining. Anzul abam kuştu bu. Ben benim amir ödeyiz sonra iç azar. Kız ne adı Be advised, Op 4 has located a bomb. Siye kim o? All friendlies were eliminated. Mission failure. Need to use your drone to locate a bomb. Was şu an rumuzay zaten bir direkt mi ona atmış abi sen de her şey. Direkt çıkıp geçiyorum. Ne için direkt almış be? Bakın bizim halde kız kaybımın hakkı yani uğur zaten az önce. Onu da ekleyelim. Şuraya fıtna. Şuraya fıtna. Şuraya fıtna. Bilmiyorum. 10 seconds to go. 5 seconds to go. The diffuser is now secured. You must locate and defuse a bomb. You must recover the diffuser. The column is the main weapon. The diffuser has been recovered. You have dropped the diffuser. You located a bomb.
Attention, the command now is reload. The diffuser has been secured. لای دستیم به اصلا دید و چیو چیزی عیزه که که و چیو فرنلی لاست آپریتر ستاندنگ اتخواه سرندر کن بکن خوش کداش گیم Eliminated all friendlies. Kur chorak u nami, a on... Secure the bombs. ADD mounted, don't press the line going up. Down to 10 seconds. Down to 5 seconds. You must protect your bombs from being defused by Op 4. Contrafica que la que tiene para mí. Estamos en el IQ. Vamos a ir. Operator remaining. Op 4 located the bomb. Protected. All friendlies were eliminated. We're going to get caught. I'll carry that game ahead of them. محمود دمر هذا كوات وات قال هو تسكي وين قلت زي كذا سيلك مو نبي مراوات كوات يلا يا غريب ده كان صعب دوكا كان دمر محمود دمر كذا كذي رام دي تجيب كوات وات Carajo, una vez encontré que te decía que hijo mío. Pues aún no sé cómo se venía. Creo que
Allah rızkıdan bir de Kur'an. Sakınca ne ilanı. جانا ركاني وكاك عادي يا ابني بدا سيارة ما بينا كيوزا ثاني عادي يقوم دارم كتلاش تشبينم تشبينم لا يوزو معهم هكذا تريزو لسر معهم طبق ونانو نانو مآم نانو كيني جيجي Mahmut cevabını da ama gavar. Söyle hepsini dere. 10 seconds to insertion. 5 seconds. Hadi Mahmut ayık zamı şaşı bu kadar sarhoş dedi. Böyle o bir şey var. Mission is to locate and defuse a bomb. Evet, gel, darız, gel, burada. بروش بيه دريت نتاك ما نجيك يا ويبا برو ايه بيزر زمان تجا ودخيني يا وشكتن قوة عم دبخينا كاكا دبخينا ديك دبخ تشخونا بيه باو Kesir kesir şakin. Ama. Lan abim bu çığız ki. Kerem desgrau nasti, valla desgrau nasti. Friendly, last operator standing. That is sort of good. 5 seconds remaining. Time expired.
كره تبات يا جمال لعبه تاتي ما قد بقران مع مزاجنا ودس كي خون ليها مثلا ما تبرز تعاتي ني ما قد برز تعاتيش هذا جي بروجرامير وزات هاي نار نيك برو Secure the area. Keep the bombs protected. لا عايزين بلاك اوس بلاك اوس معهم تصنع بلاك اوس لكم ما معهم بس ما اريد نيكم لا بلاك اوس اليوم باكر محمود ايش كابري هاي لك ذا هاي لك ذا الراوند اقدر وين كذا سكر هذاك مرتب اي باب الروح خش كنا ما تنسونا نطلقهم فيديو زاني كم زار ديز برو ما عم دستك بقى بخاي بودو في جيم فينا كريم والله وين يبي بيت ناكم ما عم تديني بنزار فباك بنزار بنزار فباك ممكن دو بلا بس دو بلا جايس دو بلا جايس اما سيرش نو كسيرش Op 4, last stop standing. Your location has been compromised. زيادة بخاف الله. قلت هذا الشيء كم كده يعني كده ما نقرب ما هذا ساكي ساعتك بس تقيده كه ده برات ولا ده ده We need to locate a bomb. Drone
drone has located a bomb. يلا يا معلم جاتك بطني قلتهم عم قوتر وين بعد ما قاتلهم والله كم دستني بطني قلتهم كيف انت راح ترى غار هيك لا غزي لكن ما عايش مال ابو والله ما اخش هاتي مع مدى بس هاي شي اخي بننزل يلا كان دافي من اخوي بس زاد زاد شاف كذا تتني تاكا تفتوكا تمسم قبل مليش هذا لي تازم مردو خلاص سنوها ليمون عما بس خير ابراهيم بس البما الو مصير يقول يقون ريكي دي لما سبيت يا ودا تشامير هلاك برزي برزنات بعد ميت سنتي برزي من تشيل برزات في خوشة معمو زي قال لي سمعك صدرة تقريا اي والله وقمني يا كاكا ناس بخواي ده سكيت السي تي في سعيبين ولازم لو بيكون ولياتي يا دي الكيميكا مو انا اي بخواي لقد قيمة قوان ذلك لو رفيش باب بعد الدنيا بزان دس كمسيا ها ورا قحف باب وش فين اقول دمقو بدس كيز باش باش كل لك بي اس 4 فري وتيم زاريا قحف باب كل راه دنيا بلا قاسم درسو ابا ندرم بي خرج بي كل راه دنيا ندري تما نيهز دريش نخرج بي تم Secure the bombs. نزوز زو عندك نوعك نوعك بالقرآن دو بارد انا قوي لك مو دو سكرت هذا يدني شغل مخوش ما زال مستغن برشاك ابو اللي منادي جاوا هذا في شيء شنو دي بومبي لا استاذ اسكي جام بينا جام بينا اسمع اسمع سكري بس بوي دي جام بس بين جام دي جام
Bro, hoş geldin bakalım. Bro, daha iyi çıktı bakalım da. Tata jury. Kadara bak gelmiş lan da o. Sprutar. Hello. Kıymıyorum. Bak atak kim? Dert diye sakla. Ay yavrum ya. Binayı drone to locate a bomb. Pero no le parte ni andar fuera, vieron. A ti, chef, si le cae que va a la que hoy. Chati. Pues, hola, la que te daña. Hola, la que brother, a punta de la que te va. Ah, bien, que lo sirve, ok. Vas, con vas. The diffuser has been secured. A bomb must be located and defused. ده كده برا ده كده زوري مري محمود دريد ولا زوري دريد فين وي راس ده كده شنو درونش كانتم سكيس Evet, kaç kez zevki gömüyle milletin baş taraftan. Like olsun bismillah da pisarışlığında dönüntü şakışık iyi zeyge. Nasıl onun lanetine geçmiş de çizgi gömü bitirayar da kan. Kanka çiğir ya dur konu bas beden bu biram bas beden bu. Mahmut bağımı sen rozma imtihan işte abi itin bir. Gözüm fıkıyorum. Etkin etsin. Sıkma bunu kolay bunu ko. Sıkma kaç oluyor Mahmut?
نيجي قعدنا بسك معهم. كبر ما بدنا كاكاتو بس نقول ها في مهزة شنا خوشة سوف زين دمري كلاني بزان بيدك ريو برسل بيش بشتاد شلون بمايكس اوتشيو مش حاضر بي بي ما تاك ماو بيرستا جوز نينجا طب شان ده بيستنى بويق مليت مسابي تسي مليون ستاك ستاك بابي بي بي اس ايش فورتنايتي كورا كاكور شير بدر قمان بس واز مالي بين دور سيرش كده قمان دور ليه بشميرا يك دو سير مهلا ولا وين معه سي بس بدك يكون قوندرا دي ما دور قوم اجري نجري يا دورنا بارتي من دار عزيبي معمول كل صعب عليك براس اختي خمو اختي سفريني لا لا كل صعب عليك معا صعب عليك بين اخوان محمد تفتح مين بيننا بيني من محمود محمود سنجا ودا مالو دي حمودي راس قندري دي دين بس سنجا ما انا ما دين الله كم دي تو ناي من ايش كيف هذا محمود دينو كمان دار صوتي من جندري مية تيم جندا كمان تخو ولا عجب قدنا كلام محمود صوت مش سيء ما تلو ادري ليك ما عم بيجي هذا اقول رجل مزيان خلاص ما جيم شاتي باقي ما دتيك ندم بس شو بدنا نفتح طب تلفت كده يا ديمو بس شو بدنا تشيل بدر قوم بس بروح جيم شاتي نازي اقر عاشقي كيف قاع فباب نيو ما قاعد يبي سوري هم بلا قاعد كان درس جوات نار تسمع القرآن وهم يسكت دجيت سيدي هو بازار بسام نوند زويدري بس نلقى قاعد نشم درام باسيت و نوند زويدري سو مشكلة كتير قبل مشكلة كتير بابا لو تعرف جايز هابر انتشار قاعد مازي اقر عاشقي هذي ميلك تكواني كرة وقصيرة كبرام كسينا بيتن برو بارزا عشقي معمودي بيمان برو بارزا
خورده من که اصلا خیلی نورا سر دکن که دست کم لکن نیه برم سر سی دکن رای خواهی والا لین دبی بفشا صفر پینده مبتازه دست کم لکن نیه چیو کز نما سر نکا هلو سلام دا پروبرزا خوش ایسی من زین سکیری نبین تو نعم برای خود اکاونتم لگر اکاونت او یوتیوبی چند دکاتن اکنی برام سرچ نکه ولی الان دبیم دبیم ها اگه در خوش با برنامه دوباره سرچ کن یلا یه وقت دیدی محمود غلط نبودم دیدی تو کردی ما قرآن امون و خاک فر بیه ریکوردی کردی کرد واسه ایجاد دن کردی یکم ریکوردی ها زنی او نهیتی ها نهیتی لگو اوله او دگو راست اوله اوله بندیکا اوله اوله بندیکا لگا که رد زنی لگو اوله ریوایی کرد تو هموست اللی تکانی خواهد کوی راست ایلا قبر دوم سخواری عرض دو جم گوات عرض دو جم اوله متاثیری اوله متاثیری کنه مسیطری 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 رشتا دباتو که یلا برم سر دکم هنزو به یک دوسته بسیر مکه برم بسیر مکه نازه اگر عشقی عدوی میلی کت کبانه حقما مستاک دیلی او تو دخم یعن من گفت که اکنون هست که میذاره الله فقط خوش که یه ضعیف کردی تو خلا اگر سیر نمیم فقط خواه راست رم اگر سیش نکردی تو اگر سیر رکم تا سوده کنم آره نه زن برند رو مگه پایش از دو باش که یوتیوب کانت یا او ریم بی او و اوش لگر نیچی فورت نیچ لگر او اوتیو وات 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 از نامتی دیگه نه کم کم تدیا نه کم کم تدیا نه کم کم تدیا ولی کنم بسپین زرکن دست دکم
طيارة ثمانية كشكول. وات وات الكهرباء ما بتبقى ميت ريكورد نبي ميو. اوكي ما هو دلوب دي قيمة كان بيموت زور شي مصاريات ماشي بعدين كي ما زي اقر عاشقي ما تهي ميلي كتياني فما عمرك ما قلت انا بيمو نعم تقوم ده كيري وكذا ما تينا جاني سوك تروك ده هم روجن دول يعني لعب لجاني يقوم ده كيري لعب لجاني ده بين باختياري وقرأنا هم روجن ده مو ما هند السيدينا قوم ده لقت لجاني دورهم نبي يعيش أخي تلقنا ده نهات أخواري تكاك كاك كان ساقوني هنا تكاك كامرسان نازي اگر عاشقي رمو شهرم بدانا سبي وقتاناتي مدى تهايش كيو نبيخش كيف خوي باش ما واش كدري الهدى الهدى يا شهر رمضان الهدى كوريني عزام شي كم هاتي مخوالي اجل باب اللي بدها بها وكاميرا بها تخوالي مسافر لسات شي بكم هدي مسافر لسات اجدادم كم دستمام بيتزاد كابرا اسكو كانينا
ده شي بلي ديت هاتي ما هو عفت خير وصغير فيه والله اكو رمضان بعد وخرجت بس سيا ده مش بس ما اكو كان يعني تزر دي بزين بس بس انا قلت السويا ده اورنج ما مليا قلت له معمول بغلب الرجل جمبريكا نعم لا لا ما مرزه صعب باب كان جوا روجن يقولون أنا ما عم الناس تقول بقول عم بزار موسيو موسيو كتاب ولكن والله ولكن بسعر سعر ولكن تبني الدنيا كاتية بس لما عم بقول أقوم جاي لك تعب انا جلتشك تبي قصلي اكل ورا ورا قوم لك كده ورا بمبقمي ورا ورا بمبقمي يبات مقا اوكي كون يا ابو خليك فاضل انت قلت او عندك جيب الكتاب ما انا ما عم يستوى كل ذنب اتقمي ويكيم دريتن سمعني هيك فيها جليتشا ناس تلقى مليبس يجوش تشوفي ناس تخوض بكوزة يا محمود هلا ابو ام محمود جيان تسيب راكم تسيب سنيا توستن ري تسيب يا سوف ده زار اللي خوارد او بردمانو ايش ماك بردمان اللي خوارد ها بردمان تقيم في كاك دقائق اللي خوارد كاك خمسة تشوي يعني تخوض بكوزة تسيبت يعني يلايز معناه بيقيمات Eliminate all hostiles. Let's get our heads in the game. We have been eliminated. وبرضوي محمود يا محمود برضوي كده تسلم بنات خروشك يا بنات ورامات سنية كاك خام برضوي وزب زي باب بينو ان شاء الله جماعة دوينو كاك خام كلمة باب سنية من اللي بينو زي كل فشي قابل كرا محمود لا لا باندوي لا كاكا زين سبو خاتي اب اللي خالتها عشت صاك بابا قنا بس دوري كرم محمود
Başka bir özellikler oynuyorum zannederse onu vuruşu da oynuyorum. Mahmut. Karim o kadar. Bu da geldi ya. Kretsi de kim gemadi. Ya tu hala ki dasından asatmışsın sayıdan ha. Kanka. Mahmut kaç yıl kanka? İmtihana tazı uzun Kanka. boyunda kanka o ne yapacaksın? Mahmut. Böyle cevap da cevap Başka bence. hayatım sen ne yapıyorsun? Beni taşıyorsa ben oraya bakayım ben o. Yekle pısa pısa mezikim var biletim. Merhaba. Başka Mahmut. Evet, yani Baduran Şirnak'ı. Kullar etkuhane inayet sağım kasakım onu mut ya o kurala kadar oy ne Cevap. günü kullar etkuhane inayet Mahmut. sağım kasakım Kanka Kaan. Her ay talibin Allah. Atıyor. Ulu parti mi ya? Sena katın. Kuratı kusaynak etu. Silu sen değil o zaman diyor. Gıcırdım atı kusaynak elu. Alo ama. İnvaytım kanka, cedeme invaytım kanka. Alo. Böyle hatay mahkumu niye mutlaka kanka? Alo. Danger bu, invite'ın danger bu. Kur'an ama gavat. Alo kaka. Alo. Şirin bu, my god. Alo. Mahmut. Ama gamak tane kele khadorum kaka. الو برام قصيدة كم جملة تشرب أم قصيدة كم جملة تشرب بس أو هي نازمة تجود لمني شو رساني على الفيشي زعم سري قصيدة كم جملة تشرب أو هي نازمة تجود لمني أعظم دو ابن جملة الدنيا كان ده قصير يقصد برسالة من هنا الجو هذا والله بس كم ألو يتسامي ألو كم ألو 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 الله يبيزار أم محمود بطني القرآن أخذ برو مبزوم ليه بتكلم بادي
موي بابا رو رانكانا صعبتكم برام رابا اوكرين بايتكم را را لكن مستطيني يا باشا ايوه ولا محمود سين؟ محمود سين؟ والله لا مش قاعد في بالي جماعه مسرع يعني قبل كم سريع سريع والله زور معزليه سريع كده انت تشتغل مين؟ كاك جماعة دبور ده بيجيبس كم يلا جماعة تروين لك خلي عندك زي وزاقين يلا بابا زي درا خوافش بيك السلام عليكم إن شاء الله كل سبيس ولا تبارك انت عارف خوافش